السلام علیکم، کیا حال چال ہے؟ تساں ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جھوک سرائیکی۔ تو امید کرݨ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دے ولاگ دا کرݨا ہے سٹارٹ۔ ماشاءاللہ میں دھپ بہت زیادہ ہے اڄ۔ تے تہاکوں اڄ ݙکھیندے ساݙی ڈیلی دی کیا روٹین ہوندی ہے۔ اڄ اساں آرڈر پکائن شیرمالاں دے، تے ٹائم ملیا کائنی، میں آکھیا تھوڑی بہت شیئر کر گھنوں تہاݙے نال۔ تے تہاکوں ݙکھیندے شیرمالاں دا جو اساں آرڈر پکایا سے اور میں ایں ٹائم کیا کریندا وتاں، تہاکوں سارا کجھ شیئر کریندا۔ ایندے تے وی اساں شیرمال پکائن، 600 شیرمال ہی آرڈر دا ݙیوݨ دا۔ اے ݙیکھ گھنو فوڈ پانڈا دی مشین آن تھیندی پئی ہے۔ اے بریانی ہے۔ اے بریانی ہے، ماشاءاللہ آن تھی ڳئی ہے۔ اے سارے دکان دے شیرمال ہن۔ اے سالن پکے پئے کوں۔ اے ہݨ اساں کریندے پئے ناشتہ۔ اے سارا اڄ دا ناشتہ ہے۔ اے دال چنے دی تے اے انڈا گھوٹالا تے چھولے مکس ہن۔ جیں ساݙے نال ناشتہ کرݨے آ کے کر گھنے۔ اے ہݨ اساں پہنچ ڳئے ہیں جیڑھا نا شاہ فیصل، اے 3 نمبر والے چورنگی تے۔ جول جول، پہلی جول ذری۔ اے اساں آ ڳئے ہیں بینک اچ۔ ماسک گھن آیا، او آہدے نے ماسک گھن آؤ تاں اندر ونڄݨ ݙیسوں، ماسک گھنݨ دے باوجود اندر کائنا ونڄݨ ݙیسوں۔ بس۔ ویسے ڳیا سے کم تھیا کائنی، او آہدے دوپہراں کوں آوائے، ہݨ جیڑھے ویندے پئے دکان تے، ول دوپہراں کوں آسوں۔ اور ماسک میں کیا ضرورت ہے؟ اڳاں بھائی بینک تے ویندے پئے، بینک الاسلامی دی کائنی ملے، ہݨ بینک حبیب وچ آ ڳئے۔ ہݨ جیڑھے کم تے ڳئے، او کم تھیندا نہیں پیا، ہݨ واپسی ویندے پئے دکان تے۔ اے اتھوں دی رونق ہے سائیں، اے اپݨا بینک الحبیب بھائی آ تاں ڳئی، ہݨ دل بھریا ودے کہ اتھوں وی اپݨا کم تھیسی کائنا۔ ونڄوں نہ ونڄوں، او سوچیندا کھڑا۔ آرام نال جلیں۔ اے ݙیکھ گھنو، اے شاہ فیصل، اے پتھر روڈ ہے، عظیم پورہ روڈ ہے۔ اے اتھوں کن ماشاءاللہ ٻہوں اچھے اچھے فروٹ ملدے ہن۔ ہاں بھائی، شلڈاں والا تھیں کھڑا ہوندا ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں واپسی ہوٹل تے۔ ہک شلڈ وی میں گھنݨی ہے تے جیڑھا نا اگر رستے شلڈاں والا مل ڳیا تے شلڈ گھنسوں، نہ تاں ول جیڑھا نا دکان تے ونڄ کے اپݨے ہندے تے گزارا کریسوں۔ ہن تے صحیح ݙو ترے ہن، گھر تھوڑی ہن۔ میں تاں ہک ݙو پئیاں ہوون پئیاں، چلو بندہ۔ اے شلڈاں والے کھڑے تے ہن، انہاں کول وینے ہیں، چیک کرینے ہیں۔ ادھر کوئی کم جا خاص کائنی۔ ادھر واسکٹ اے ہے، شلڈاں والا نہیں پیا ملدا۔ گیس دی لائن پھٹی پئی ہے ساری، اے ݙیہدے پئے وے۔ اے اتھاں کن گیس دی لائن جیڑھا ہے ساری کل تروڑ ڳئن، گیس آندا کائنی پیا۔ تے ہݨ وینے دکان تے واپسی دکان تے آ کے اساں ہݨ ملایا اٹا۔ اے تقریباً ہک کٹو دا اٹا ملایا، مطلب ہے 80 توں 90 کلو دا اٹا ہے۔ تے کیونکہ اتھوں کن شلڈاں گھنݨ ڳئے سے، شلڈاں ملیاں کائنن، پیسے وی کھلے کراوݨ ڳئے سے بینک وچوں، او وی کائنا ملین۔ تاں واپسی آ ڳیا۔ تاں پچھوں دکان تے جیڑھا کم کرݨا ہئی، میرا کم باقی رہندا پئے، او میں آ کے اپݨا او کم کیتم، اٹا ملاوݨا ہئی، او ملیم۔ ݙاڈھا ہے تاں مشکل، لیکن کیا کروں، ݙیہاڑی لاوݨی ہوندی، ݙیہاڑی کماوݨا ٻہوں مشکل ہوندے، لیکن ڳالھ اے پئی تھیندی ہے، اپݨا کم ہوندے، اے اساں کر گھندے ہیں۔ خیر، اے ہݨ میں اٹا ملا گھدم تے ہݨ میں اساں اپݨا ہتھ جیڑھا نا دھو گھدم تے ہݨ جیڑھا نا شیرمال ملاوݨے ہن۔ ہݨ شیرمال ملینے ہیں، او تہاکوں ݙکھینے ہیں کہ اساں جیڑھا نا شیرمال کیویں ملینے ہیں۔ تھوڑا ٻہوں پیڑے بڑھاوݨے ہن، او ہݨ میں تھوڑے جے ٻہوں پیڑے بڑھا گھناں۔ تے ہݨ اے پیڑے بڑھائی ٻیٹھاں تے ہݨ ملاوݨے ہن شیرمال۔ شیرمال ملاوݨ کیتے 3 کلو دا پاݨی ہووے تے مطلب اگر ادھا ہک کلو دی چینی ہووے تاں 1 کلو جتنا گھیو ہوسی۔ اے اساں تافتان ݙیوݨے ہن آرڈر دے، اے تافتان ہن آرڈر دے۔ تے اے ہݨ جیڑھا نا میں اٹا ملیندا پیاں ایندا شیرمالاں دا۔ اے اٹا جیڑھا مکس کر گھنساں 3 کلو دا، تاں ول جیڑھا نا اوندے وچ اچھی طرح ایکوں رگڑائی کر کے، آکھݨ دا مقصد ہے کہ بالکل اتنا جیویں پراٹھے دا اٹا ملاوݨا ہوندا ہے، سخت مطلب نرم ہووݨا چاہیدا ہے۔ تاں تھوڑا جیہا اتے گھیو لا کے ول تقریباً ہک توں ادھا کلو جتنا گھیو پا ݙیساں اور ایکوں اچھی طرح مکس کریساں تاکہ ایندے پورے جیڑھا اٹا ہے، میدہ ہے، ایندے مکس تھی ونڄے۔ مکس کرݨ دے باوجود تھوڑا جیہا اینکوں 2 منٹ واسطے چھوڑ ݙیساں۔ اے ہݨ جیڑھا نا 2 منٹ چھوڑݨ دے بعد جیڑھا نا اے تہاݙے سامݨے اے ماشاءاللہ ٻہوں پیارا رزلٹ آ ڳئے۔ تے ہݨ اساں شیرمل ملا گھدن۔ شیرمل ملاوݨ کول بعد جیڑھا نا روٹی تھوڑی جئی لا کے روٹی لیندے ہیں۔ روٹی لاوݨ توں بعد جیڑھا نا میری چھٹی تھی ویسی، تقریباً 4 وڄݨ والی ہے۔ 4 وڄݨ کول بعد میری چھٹی تھی ویسی۔ ول انشاءاللہ تہاکوں کل ہک نویں ولاگ دے نال ملسوں۔ اے ہݨ روٹی لڳدی پئی ہے تے روٹی لڳ ڳئی ہے تے ہݨ جیڑھا نا میری تھیوݨ والی چھٹی۔ تے ݙیکھسو کل نویں ویڈیو وچ۔ ہݨ جیڑھا نا ٹائم تھی ڳئے 4 دا، تے میں جیڑھا کم کرݨا ہے او میں ختم کر گھدے۔ تے شیرمل ملائن، آٹا ملائے اور روٹی لڳ چکی ہوندی۔ باقی ہݨ شیرمل جیڑھے ملائن او پکسن۔ تے کل تہاکوں ہک نویں ویڈیو نال ملسوں۔ کل تہاکوں ݙکھیسوں کہ شیرمل ملا کے کہ شیرمل کیویں لڳدے ہن اور شیرمل کیویں پکدے ہن اور انہاں دا کیا طریقہ کار ہوندے۔ ملسوں کل نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ملدے ہیں کل نویں ویڈیو وچ۔ اتھائیں کرنے ولاگ دا اینڈ۔ اپݨے دعائیں یاد رکھیسو۔ اللہ حافظ۔